خلق جهمو آلیان و بردکتن و دروشمن الله اکبر و کردستان اسلامی دگوتن. گلکا سوزدا دیار بکر بکنا پایتخت اسلامی. ریبرین اسلامیان کرد و ین جهندی لروشالات ناوین آماده ویل هفهاتنه بون و داخوازا و گراندنا دوری بو سردم اولیه بره تکرن. دیاربکر اسلامی به هویه خود دیاربکر و روزه که به پایتخت اسلامی جبر وی که دیاربکر پارێزگەیەکە که پر گرینگه. گلک دورین باجری لبردم اسلامیان لویداوی هاتنه وکرن. پشتی هزم پاراستنه روشا اولهیه لدورین دوخته که دالبن کنترولا پکک یا ساکولر او انشار دولتا ترکیه دکن قایم ترکرین. اسلامی باور دکن او پیاما او پیشکش دکن و دوری جتندوتی جان رزگار بکن. O peygamber bize sulhu, huzuru, barışı, kardeşliği tesis etti. ام لهف هاتین بو روجاج دایبونا پیغمبر ما اوی آشتی و براتی پیدا کرش بر و چنده ام ده پیامن خودت بجین اگر ام وکو خلق حرم ام پیغمبری بخو بکین نمونه و وکو وی بجین اف شرون آرامی دوام ناکد و چه معنا بو نامینید لیگ شبونا کمالین اسلامی ترز دناف هندک کردان پیدا کریه بزابان اجتماع پرورد بینید پیدا کرنا وک هویه بو جنان مزنترین دست کفته حکومت ترکیه و هندک اسلامی پارتی آلیگرا کردان هدفه به دجبر اولی گنهبار دکت او وی چنده بتندی رد دکن. din partilerin tek elinde olmamalı. هەرکەسێک دەکاری ڕێوڕسمێن ئۆلیێن خوا بە ئاوایەکی ئەو بخوازیت پێک بینیتن. هەدەپێ هەردەم دەخوازە جوداکردنا ئۆل و سیاسەتت کرد و ئەو دژی بکارئینانە ئۆلیە وەکو ئالاڤەکە سیاسی. هەڤرکیا سووریا و شەڕێ دژی چەکدارین دەولەتە ئیسلامی نەدوورە و لە ئالیە دیە توخیبێت تورکیایە و ئەوێ تەنگەژە دناوبەرە ساکولار و ئولدارên کورد پەیدا کریە و gelek şervan ji her du aliyan Kurdên Tirkiyan e. toplumlarda همو جواکان دا جدابری هفرکیان دیگل خوتینید او ابی خطری هیا لیستاندرین دموکراسیا ترکیه رینا داد اف کماله دجی یک دیبن لێژ بەری هەژدەمەهان تندوتیژی دناوبەرە ئیسلامی و کوردên ناسیۆنالیست li Diyarbekir çêbû û nêzîkî 5 kes hatine kuştin. Hander rewşa Sûriye bû. Wêneyên îslamiyan ewên hatîn kuştin di wan şeran da li her cihekê li hevhatina vê mehê dêne xuya kirin. Kuştiyên her du aliyan naîne ji bîr kirin. û ev nerazîbûn û girjiya xurt vê civakê pitir jekjuda dikir. Xalid Fetah, Dengê Amerîka.